كرو وعنو وناكسن إذا لهان تيم با إخيار تاها وذا نقل حيني داي ومركل أي برامج كان فاقدا دوررك قد بدا دوررك أن كم أغلي دون تان وحا كم دا عيدا كي أبي دو قطرة دا بدنا لغو شاقاي أغو يرا كن إيا شم بقل إلي قانا يان ويسراكيل سرسرا أي هقا من يان يا حقا قفانا وبحصدي حالة دا ووجي كلا يالتي إذا بدن أي قبيحان بكنا واقعي هنا يسبدل كان علينا يندلك إثيوبيا وحا هورك عيا وقو يران شن سرقال وحارد آد وادك ما ملك أبي أحمد ووجه يا عقب هذا آد ووين قبي هم بكلا شك وين وكان شيء دلك إثيوبيا تقال هذا آد كو علسة ودحي فانا يمن ترقى إثيوبيا هل كلا كلا مريو قول شوين أي فانا كنا واغضي يا قبي هم با حكومة دي وابيوه قامل يي وشرر دك دك أسكو يريسا gabi ahaan ba saraakiisha ugu sarreysa milatariga dalka Itoobiya. Sidoo kale dowladda Eritrea ayaa Itoobiya ku eedaysay inay kow ka tahay dagaalada xooggan ee ka socda dalkeeda aynana ka dhex dagaalamayaan ciidamadoodu xaaladan adag ee Itoobiya ka jirta ee Eritrea ay mas-uuliyadda inteeda badan qaadanayso maadaama Eritrea ay saacadihii la soo dhaafay ay diraysay fariimo aad u culus وجميع ما بيش عالم كوكو باقيسي إلا سوفر قلية دلك إتوبيا إتوبيا أي وجهي سحالة ذات وضاقة أرنتن أي رتن يكون واقضي دولة إتوبيا وفصرتي من أها إني جميع ما دلك إتوبيا لك الدرو أي دو حال كواد وضاقة هاي سيدو كلي دولة ديان كسو ماردا سياسة دولي ويسي عسلا ليسا ورركو ونرف وهم جبيا وحولاي هاي تلابا أيان قادي دونا لما كان يتلا بدا يوم الافقاد دومتو دولد الدقان كسوماليدا وقبي هامبا وجاهي سخطر وين نحوينا هالدقان كمصطفى محمد عمر وخلخ الآدو بلا رسو قلي سيدو قلي أبي أحمد يا سومالي لانفرين حلو دري موسى بيحي عبدي عبد الرحمن إرو والا بدا مشرح يوغا ووضا بدا والله يري مقالا دا دي السبب عاصمة دالك إيتوبيا حالا دا ريالو أركاينو أبي أحمد ورابو inuu ka saxiixda labadaba mid kasta oo soo noqda heshiiskii MOU-da 1-da January ka dhacay magaalada Addis Ababa inuuna waxba isbeddel ku imanayn halkiisina uu ka sii socon doono maadaama cirro loo maraynayo 100% inuu ku soo bixi doono doorashada Soomaaliland ee la filayo November bisha soo socota 13-keeda inay looga dareero gudaha Soomaaliland Soomaaliya siyaasaddu weli way cakiratay Xasan Sheekhna halkiisii ayuu ka sii wadaa meesha سعيد عبد الله الدني احمد مدوبي اي كرسي قابل وقوفة ديان يبي هانا يداقة كفي سنيان وحكا دعي قدها مقدشو قد بدا سيو قد بكرا فافا سنيا ورقا نكو يغينا برامج كي وحاقا لقيب غلا يا صاحب كي قوني قوني او سورو وحان تغينا ادي السبب وعاسمة دلك اتوبيا حالتو اد اي اد اي اي وعكرانته ان عيدا مدي فرنتا كسقنا اي ملتريق دلك اتوبيا ayaa maartay ee u goosanaya military dalka ee aan dhawx uga gafaano ciidamada lagu sheegay dhowr kun oo askari inay gaarayaan oo furin dagaal lagu ogaa unbaaba ku dhawaaqay dagaalka ayaa ka midnahay jamhada mucaaradka ayaa la mabdaana saraakiil sarsare ayaa hoggaaminaysa oo gabi ahaanba maartay ee dalka Itoobiya laga yaabo wajiga lagu yaraan marka arrintan waxay ka dhigan tahay sidoo waa maasantahay horta faano muddooyinka la soo dhaafay dardar xoog leh ay waday dagaal ayna waday dagaalkii waxaa ku soo biiray hadda ilaa iyo muddooyinka ugu dambeeyay ilaa 3 kun oo askari oo dowladda federaal soomaaliya oo dowladda federaal Itoobiya ka socday ayaa ku biiray jabhada faano weliba saraakiil sarsare ayaa ku jiro oo markaasi dagaalka hagi jiray wuxuuna leeyahay abiy axmed waxa soo weerari doono dib u soo weerari doono saraakiishii uu soo tababartay ama saraakiil asaga tababaraystay kahor ama kuwa isku tababar ahayeenba ayaa ka soo horjeestay waxaana doonayaa in abiy axmed meesha laga saaro halis kale weyn ayaa abiy ku soo food leh waana in saraakiishaasi iyo ciidamada ay la goosteen muddooyinka lasoo dhaafana ciidamada way sii kordhayeen u galay dhanka ee gobolka amxaarada weliba qaarkood umaysan dhalan amxaarada oo qabiilaad kale ay u dhasheen waxaana doonayaa in abiy meesha laga saaro marka xaaladdu halis ayay maraysaa abiyna waxa umalaysaa isku dhammaadka inuu marayo marba marka dambeyso ciidamadan waa ciidamo dhowaan loo daabulay gobolka amxaarada la yiraahdo waxaad la dagaalamaysaan amxaarada marka abiy dhan walba wax ka fiiriyay way ka toosilaayeen dhan kastoo iska soo xiran wax walba keeno idaarada kastoo keeno iyo duqeyn walba sameeyaba jahwareer ayaa ka dhacay marka hadda waa markii ugu dambeysay oo saraakiil iyo ciidamo ay ku biiraan weliba isla isbuucan oo xaaladduna ay markaasi dagaalku xirku sii galayo waxaan dhihi karnaa
أبي تلوين منجوب دون بذها هذا الكتابي صوبته إيه؟ بس لو حكوا سعدا وسيد هذا حكوا سعدا هذا وحنتاي مركع استيلها عندما أصفانه إن جب وين أي جالسين دون أبي أحمد مدوي كسر سعدا أو ما سنتاي إيجونيو فارم مركع وربا يا ولد تاجلا أو مرتاي عند عيد خدا أيوة صوته برتين يسكت بريد كيس كت بريدين جبهة بقومية دحمرة دم أي دولت وإلا إل درهن دجال كذا دجال كنت جوين بدل مكسرني هذا بحدا إذا ما ترى حالي تعلق وصدق كل أسكري لوق يا سعيدك جوستي أي فارق كبيرن تحوش على سواها ولا أدق دولة أنا فردي ومية له ما يسعس كعبنتي ورانا إنه وحس كبدنا غير بلقي أبي أحمد أردت المرق أركو إنه كل واقو بركو وربك بدلن وأنا كنا بدها أنا أردت أنا بد دو كل واقع حتى عيد كده جسنا زمان الزبط هاي فانو وحوعت كلي كرسي إن كل ورجال أبي أحمد مرك هدو يرى الكلام ولا حضرنا نبض عن خاضرنا حالته قوجنا مية ليان وحين يلي وحين أركان قول أسوأ سعته يهلك يوسف وتكو أبسن كران يدلك يتوب يعيو كتلين كران أو موقته مركا نمان كان مستاقيا دقال كودو سيوي نادي حتى دردار تأكو سعلان حتى هدي فانا نور بقول قد لي هدي كله قد لي هدي لو قول قد له ما يستاقيا قو آني خاتين قو آن قاسن وحاوي أما آن ديمانو أما آن نورانو تاس دادكو مركا يخاتان وحاوي قول إنا جاران أيو لو دهي مركا أبي أحمد وفلي دنتي سأن أخوانوا مرة رأي الروي إنه شرر دادكو مركا جل عناية جبهات فانو مرة يوقلت وده هذا ان اول مره وده هذا قلت ان تقرا واركتي وده هذا كي مدوي كو جيرينو هادي 6 سنه كدور سوغان كو دواد واخ نتيجه كما سوبخين ماركا ان وها كينيو ابي احمد قنوميسا دد انتو له خريبدو ان خالد خليل بين اه او نوبد بين لا قاطو ان اوغو بخو يقانا او وخيا با انتو سو بندغ ان مغدول سين دور ان دقال لا سين دور ان غول كلا مدح بنين دور ان مسولين لا ايغو سو مغعاود وخيا با انتو اوشيرو ايو هر مره اوغو بخيا تاسنا ما ميد كينيس دباتدا ماركا جبهه فان هادي واخ كاست او سو بندغان ابي احمد او دو واي ان وناجنا مال واي حتى حكومه ديان كان مو رجنا دو ما يلاي واحد ما يلاي ما يلاي سبتو ان ايغو كو فريستان كرسي بو قناعسين اي واد ما حسنتاي اي غونيو سدو كلا دولت ايتوبيا اريتريا اي كو ايدينسا عددن عيدن الا دغالميس عيد قود اي فاندا ان اي غرب سينير ايو اريتريا دو ويد ما لبد شري لبد جير ان اي حدشاي او لبد جير بو كو حدشاي حدل ما ارتا جيبيامه ايتوبيا اي لك ويدو كدغي واي ميد وا ميدي اهي ان ما ارتا شركتان ايتوبيان ايرلاين ان اي بورسوين لغو شاقه افر بقول يو كونتان بورسا اي حده والعاكتا اي ميزان هاكو فنان لغو شاقه 3.5 مليان كبادان العاقه لغو شاقه واللوغا فنو يرتيني تيرادين بحيو ماينا تلاوه كران قادينا خوري واحدو قيدين عمونا قمتين هاوودا لغا سار اينا ايتوبيان ايرلاين لوك ايرتيني عم هاوودا با يسوق قشو خورينا ايداما بادان دي عيدن كرتيني انا واكا قوسو قبل كتيرا اي وقويو اي وصحت إريتريا وحكست كله جوينس في دولة إيتوبيا والسمنة وحنا وسمنة ساعة أي إيتوبيا صاحب معهم دبعت كده حيصو أن بدو دي الله صعدا دي بالله سعيلنا حرمة دي لقد ترتر اللي هي أن ورا الله دخل من اللي هي أذكر ودار توحير إريتريا ملك كتها لدون كلس وين دورا وأن ترتر دورا وحياة بدنا مركز أكيد كسيرة بيعمل مركز ويوجين أبينا كما أتكان كر إتكر إريتريا ويوجي هي أن دخل كي عيد مدة كل قال نيت محل رأيت كي نيت سبق أيه كجرا بيعمل بيننا موسون قرتين واحد marka waa in eletrian gaal waxa la qaadi karo ogyahay marka eletrian wax kasto oo ethiopia dabada ku soo gaaray ama burbur ku soo gaaray ama dhibaato ku soo gaaray soo doonaya wuuna sameynaya marka hadii oo qayliyaabi ahmed adoo san qaylinba wax macna ma sameynayso asaga eletrian waa dagaal somaliya asaga waa dagaal ee masar asaga waa dagaal ee maxalle suudaan asaga waa dagaal cid maanta abi ahmed soo dhaweysanayso ma jirto saaxiib ma galo soo dhaweysan ma galo waa arum gaal ah oo yahuuda wax oo dan u leeyahay ma lahan amada in adduunka muslimiinta iyo wadamada dariska ayuu rabaa inuu lugooyo marka abi axmed la iska qabtaa dhilaani ee waa maasantaa gooniyo sidoo kale dowlad deegaanka Soomaalida wali siyaasadu way cakirantahay maalmahaana waxaan moodaa ururka mucaaradka ee xisbiga ONF iyo dowlad deegaanka Soomaalida oo ay soo weyn soo hayaan dowlad deegaanka Soomaalida waxa ku eedeenaysaa ONF inay qorsheyaal waaweyn ay dhigayso siyaasad aad u culusna ay maleegayso Addis Ababa ay si toos ah ula xidhatay wana li fiyaad sawan wada hadal u socda waa dawladda federaalka ee Ethiopia haseeshe maamulka deegaanka Soomaalida ayaa onartu qudigooda ku eedeenaysaa inay miisaan culus ay ku lahayn heer federaal waxyaabaha loo wada ee dalka Ethiopia loo jahaynayaa inay miisaan aan ku lahayn loona baahan yahay dad si weyn u abaabula ee shacabka ee deegaanka Soomaalida ayadoo arrintani ay arrin aad u adag tahay shacabkuna ay dhagta u taageen ONF ee taageero weyn ka haysta gabi ahaanba bulshada dowladdeenka Soomaalida iyadoo dhawaan afayeenka ONF hadal uu ku dhawaaqay oo ahaa xataa afgembi ayaa sameynayna maamulka deegaanka ay si weyn uga fajigan yihiin oo inay deegaanka Soomaalidu ay yaaban yihiin ONF meesha ay ka soo gali doonto iyo meesha ay ka soo weerari karto
حالتنا أي آد يا آد وخاصن طيب صحيح كي جوني يعني مركز أديب وقصه لا مريع جوني إثيوبيا وحي باهيس قريرة ما بباهيس ما بكو أفريقيا لا أفريقيا سكلب وحاله ما عدا ويستي ساوث نورث يسنترال ما فهمت أفرتن ما كان لباهي ودجان الصومالي ده ورمي يقيب كمدها عن فرتة يهردي ده هرين ما كوش شيء ما بمان صباح هرين ما هرين وحنا هيني شروينا هلاو مع دار الناشنال دايلو إنه كجرا برامج هاي سبدل ودار كتير بيسبدل وسم هنا جب لكن هذا ما بالباهي هو الباهي تور مدى الباهي أو كوش شيء تي توبيا إنه يهيم ما بكاس وما بعصب وقويجا وأنا أقول لك أن أحمرية تكري سلام وغير سودة برجة إثيوبيا ودين سومالدا ورمية أنت هذا بدن يعفر يهرر المملكة الأوكل يهرر ده أنت أنا وطن أتسوى يروك أنا أنا وبرتما إثيوبيا كونفرت إثيوبيا جت أنا شعوب تكونفرت ما بكن ضد إثيوبيا قد وحنا كان تنت اللي قال يجي ما أدونك سوء بابليه تبقى حن مخلي جري مركب بربرة يسوق دولة ذي لغة دونها تدق حيلة هاي وقران لح دولة دولة دي دولة ذي لغة دونها سمع هذا كل هالدولة لغة دونها عفرت أوكلاته تكرايا إنك سعفرت يرين ولا جابنا ما تكرى كبيرة أنا ملك لا يرعى عن ورمى الصلاة كلاته تدق حيلة أفرت لباهي وأفر ودود أذو وين لسناعي هدي أرمي سمع هذا سناعي ودل أذو وين أيبك ما دل سناعي ترى يا حمارة دل سناعي ودل أذو وين وضد كتراهان ببلش كنول أي جاري كلام كنت مليان جاري كلام شعوبها أي أساس وكل توه يتوبي دي بقول يسودك من كوع عيني زي يا أفر أفر بلوك القيمي أنا تبع حاله ليه هيك وهن مرة سرقة سقطة وباش عندنا سكوك الوايو إن أفر تاقي بلوك الجرار هوا مرك أنا تني شعب ليه سؤال بحول يعني هدي أرمرة أرمرة سرعة يعني العلم أنا أرتا قيانا يا مش كدرتو إن شعبك إن أرمرة بدك كل لوس الجري حاجة أرمرة كل لوربا أرمادا دولك الله ربا حوا دولك عنفرتا يدولك سومالي الله ربا سومالي عنفرتا مركي اللقاء أرمادا لقديقو قار أرمادا لقديقو واحد لاي لقديقو كدب وحا حدود لي يلدونو سومالي دا كان حرتا اه اي أرمادا حدود يلدونو حدود مركي يشانا واتي هادكور او شاقان اي رادين ان كونفرتا سومالي إلاي وقويق سومالي وحانو جوغو إلاي دور بقولو كونو أرماء ايا نوو دادسان مركا سومالي دا نو حال روين أرمادا لقدبو مركي دولة دقان سومالي دا أرمادا لقديقو لو رجيو أو كل أفهم بنتي جرت وقبت إدان أيا الرواية نايك نمبر لقاتو حواك عايق بحس اللغة رمضان مارك لقاتو اللغة دس لغو بدلو أي واحد لدوني هاد قبيلة جرو صومالي دا كميت أهدو إدقان قد دقان اللغة دس دكاس كوها اللو وانا قرينا نحدا صومالي والو أرمي أي دكاس مارك كوها نوحا رويساسو كان لغديو مارك عفرتي صومالي مارك لا تترو دول إدقان قد دقان كيدي بحوقود بدلان صومالي حرتا ويدح قل دونا ويدح دق دونا هادو مركا ارمضو حبي جاري دونتا ان لو كون يصدن كام صدن شنتا ايه دك سومايد اي اي طلبات مليون جاري دونتا لو كون صدن شنتا مركي الجار ارمضو 3 مليون نقدتا 20 مليون اي واخا لو دول حبسينا ان سومايدا خرتا ادح دغيس كدي مركا waxay noqonaysa badahan iyo waxaan dhan waxa qaadan doono ormada soomaalida hadda waxay u sii badanaysa qurbaha kii waa aragtay in meelaha kale wadamada kale tahriibka Yurub ta Mareykanka u sii badanaysa soomaalidu aad bay baxayaan dhulka soomaalida in la qaato in konta ka sanay soo socoto kalumta laga dhulka soomaalida in la qaato lagu talagal xitaa kuwa xorta ah xitaa kuwa maxalli dowlad deegaan degan in ormo ay la wareegto ormadan waxa lagu leeyahay 2004 iyo konta ka 100 milyan ayada gaaraysa oo aad u koraysa aad u koraysa marka dhul soomaalida in la tirtiro badahaasi xibaasna ormo ku habsataan rabaa marka inta laga bilaabi kara waxa laga bilaabaa canfarta canfarta hadda gacanta Soomaalida la dhawaa isku daray Soomaalida canfarta iyo ormada isku daray in la yiraahdo marka wala isku daraa liinaa ha la isdhex dego oo laga tiro badiyo Soomaali laga tiro badiyo oo madaxweyne orma loo dhiibo oo maxaa jiraa in dadkan hadhow ay gumeysi galaan hadhow de orma in qoraa isku dhiibayaan waxa la waraana orma isku wada noqonayaan waa isku wada hadda Soomaali badan waxa jirta ormoodo ormada laga girnay markaas hadda kuwana xaqaas u socdaan marka intaas la sameeyo kadib waxa loogu doonaa Soomaalida kale saas hadda hortay kara marka waxa loogu hortay kara in orma la soo dhaweysano hadda dagaal lagu bilaabo oo laga saaray deegaanka cid kasto Soomaali oo meel kasto Soomaali ay joogto cid aad loo tirxiro ah meel kasto Soomaali ay joogto ninka oromay arkaan dhag ina siyaan ee dowlad deegaanka uu dhag in laga saaro waan gartay halkaas marka dhagta ku bilaabato kuwa Soomaali ay jooga ee maxalli boosaasi ka taariibay in ayagana la soo wada dhagta laga soo wada gudiyo kuwa Hargeysa iyo Burca jooga dhagta la soo siiyo Laas Carad ku jooga dhag laga siiyo Muqdisho iyo Kismaayo ku jooga dhag la soo siiyo ee meel kasto oromo lagu arko la ugaarsado oromo marka way suulay dib u carreysaa
برامج كان برامج المدى كوكو المدونو سيدا يا نبت جليل.